حسن بیا حسن بیا اینه حسن بیا اینه ببوسش خوبیم سلامت زوری مانو پریده تو دیوانو کشتی نه شیون شو دوار بعد چی دارم من ببینم محمد برو تعطیلی؟ ها؟ Sempre in domingo è 2 te abbiamo. سلام خوبی؟ مرسان ما خواستیم بریم برو اون حالت ستر صابونه دام آور شبت لامش عمرهم نجلس تلو خالي قشش مثلا وليش آقا ستره قالوش دامش واسه شو خیلی باید چپسول گازشتم ما بی هیچ که نبیته بسیار خواستم رو عوضش کنم وقت نچه تم ما بی زور راست کنم دیگه چه همسایه شدم که خواستم خواهم میره نهایی درست کنم سی محمد و مرسانه ده چپسول چی گاز نماشتم مرسانا حسن بیا حسن بیا بیا حسن بیا شیرت بخواه حسن بیا. مرسانا خردش حسن بیا ما بول مجوز کتاب یا بول مجوز کتاب یا هچه لاخیری میفجری زیان من رو مفجر یه قضیه یه چه بیننده تعریف چسیمو ده از چند روزه اینقدر یعنی اصلا حالمو بطره بود عذیبی سوی یه چه بیننده مچمال آلمانه
البته هموطن خمونه ولی الان آلمان سفر کنه نصف شو برسم پا درسته شو برسم پا رفتم او بخورم روح نظمه دیرم چون داخل سالن سر مو نشستیم بابا میه بغلش بی قرآنم میه بغلش که ایسش رفتم اصلا کلن یه خوش کمزی اصلا برن اونگار یخ زی نترسم حتی آب دهن بخورم گفتم نظمه خمور بیانه ایرو برام زیبا نظمه تو کورو ایرو کورو تو میتا ای همه رانو میتای رو که ده اومرم چطور مثلا شاید مثلا روش دست نامش اصلا قشنگ برش لحظ شدم اصلا فهمیدم که مثلا انگاری نظمه زنده اصلا گاهی اصلا نظمه نمورده نه روحش بیاد تا گاهی مثلا جسم واقعیش رو نشست با هم صورتی چی بعد دیگه دستمه چی نهام سر پاش دستش نظمه ناسه پا نظمه دستش ناسه پاش که خیلی انگار برنم کلن داغو بی گفتم نظمه چقدر داغی که پمنونی خمس صوتم خاطرم یه برنم داغی بعد که تا نیم سال باید صحبت شدیم فقط نجران آوا بی ایگه بشو بگوی مواظب آوا بون آوا بلند نیست بگه گسنمی بلند نیست بگه تشنمی آوا بون اینقدر نجران من نبون اینقدر گریه نکنیسیم من بزام خوبه باش دو بچیرم ما همین توی کنیم خودتون ما آرامش بوین یه خودتون اذیت نکنین نظمه ایسن اذیتی بو بعد که دست شنج رو بی رنگ قولیدی چوشو بگوی گفتم قولیدم بعد که ایسه چه ره بعد نیم ساعت دست نظمه واسه میمون برنش واقعا؟ ساعت دست چه نابی سرونش هم کلم چه بوده ببی رونش چه بوده ببی دستشن چه بوده ببی خواهی نشونه ای چه بدون عکسش نفرستا سیمو دیریم شو ولی کن شاید رازی نبویه چه مثلا بدنش جلوی دوربینشو میدن در برون عکسش نشون میرون ولی واقعا یعنی ما دو روز چه دیریم شی کلن اصلا انگار یه ترسی بدن رو جا افتاده الان وای به حال برسه چون نصف شب خشتینا مثلا با نظم صحبت شد خوش باورش نظمه درخواست ایشا داره ایشا آرامش نمی به خوشان یا او زن آرامش داشت به خوش اومد حالا ایشا فقط تنها دغدغه خوش بیداری دیره خود هر طوری بیده اومد تش یه پیامی رساند و ایشا چه فقط مراقب آوا بوین ایقدر خودتون اذیت نکنین ایقدر شیون نکنین سیش قرآن بخونین سیش زیچ بخونین قرآن بغلش بی یعنی خب قرآن چه بغلش بی یعنی سیش قرآن بخونین ایقدر نراین به فکر زندگی تونه کنین اصلا زندگی که اصلا دلم میخواد زندگی کنم سیت دلت نخواه وقتی یه حرف لیزنی نظم او رو اذیتی بو نیترم دست خواهم نیست ای خواهیم ولی نیترم اصلا انگاری حوصله هیچی نمون حوصله هیچ کنم درش تیکنام فعلا حالا درست نظم تازه به رحمت خواه رفته حالا سخت سی تو باور چیدنش رفته ولی نظم نمورده مطمئنم ایجاد دیاره مطمئنم رفته زایی ایجاد دیاره وقتی میتونم باور کنم چی نظم دنیایی حالا چند تازه چی بو اینقدر نراین به فش زایی بو با آوا مراقبت کنین به تیرش مراقبت کنین دل واپس به تیر شه ایشا چیزنه مثلا جریه و زوری کنین مثلا خودتون اذیتی کنین با آسی بوش اصلا به بسیلش هم مراقبت نکنین مثلا او طوری چه دلشی خواه خیلی نظم راحت رو بود همه مخو آخرشی میریم ولی ایما چه زنده ایم هی اذیتی بود ایما باید اید قیمت تحمل کنیم اذیتی بود همچه نظم راحت بخواه سیما سمت بله داوری یه خورده خطا مشغول که خورده این که اولو چه هستن خواهد بهتر آمونه با چه هستن اولا چی بینم حالا خیلی بهتری اصلا انگار نبود ولی وقتی ایام میرو اصلا انگار ای زنده
ایره اصلا هیچ معنی سین نراری هیچ معنی ناره در الان ستابت دوری مچنارتون هیچ معنی ناره زنده ای تکو در چنارشن آوان ضعف کن من هر دور بخواه و پشمانتون هر کاری بخیری از سیت انجام میدم فقط اینطوری فش مکن نظم الان روش تیشانی امیدش تیشانی چه به بسیرش مراقبت کنید اگر قرار بود ایتونه ناامیدی حرف بزنی مثلا زنده کردن ایتونه فای نار بخوای نظم خشن ناراحتی بود و یه خطه مشغول که یه کاری دست بجی سی بسیار زندگی که ستابت دوری الان بری عزیزم بسیار ازازه نه چه خواستم من چه سوله پر کنم چه سوله خالیه نه دیگه مثلا تاسو څخه قشنگ بسونم سید بیو څخه خراب تاسو څخه بسونم سید بیو تاسو من اوس څخه بسونم څخه خراب څخه اخفی خراب باید چند روز ده درآمد کانال برداشتری هند باسی سناسی تو هم یه چرخ خوبی سناسی یه چمی هم بی توجه و بیری به حسن چند روزه طبعا تو خود بخیرش بیو محمد مشقت نوشتی؟ همه شد؟ مرسانا هی چی کنی؟ هی تاب باسی کنی؟ جواب تنیره؟ چند حسن سنش چقدر دقیق؟ یه سال هفتش تا 2 ساله باشی بخیر؟ شیخ مدنی نمیش ولی ایشی بهونه اجره حسن تا باید چمچه شیر مخریده با غذا بخری نه؟ خیلی زمانی نکنه همونو بید سوگلی هموتونه ناله کنه سوگلی بیشتر نظمن ناراحتی کنه میتر الان خود خب وقتی مثلا مثلا الان هم مادری الان هم مادرم خدای نشده بچه چه شویی درست درک شکنی ولی ما این قدم ده زیاد اینش نکنه زیاد شیون نکنش نظم ناراحته بود الان نظم خوش پیام داد که آه ده ستوری پیام تو بوده چه بیقدرتون اذیت نکنین وقتی دونین زای نظم خوبه ما نیگویم ناراحت نبوین ناراحت بوین ولی نه او بیش از حد چون اذیت بو نظمه فقط تایتنی سیش ذکر و صلوات و قرآن و خیرات برین سیش و بسیرش نجادوری کنین نظم فقط همینه بشه
چی خواهد با خانواده شیران صحبت کنین کارت تقسیم کنین بعض موقع اونو نجدوی کنین بعض موقع شاه و چه اذیت نبون درد بیمادری نچشن İstersen sür hey. Baba sen Mehmet Mustafa olmaz. ها Başka şey növeşt? ها شان یه مقدار شستش گفتم مشتش نه انسان خسته و بدی هم مسئولیت خیلی سنجیده داشت محمد او رو این تیما او رو خدمت او رو وظیفه ما باید انجام بدم تا زای تران باید کمشت اتفاقی چه بس هم پشت تو نبون چی خواه پشت تو Jävla större. ماسای چپسو به وقت خالیه ماسای چپسو لبرز و ارترسی بیا همین اونو تو nerede şabinin maaşı? Maaşı bu. Ben restoran nahar bir an بخریم. نه نه اصلا مثلا ما بسکنه خواستم اون دوست کنم یا خواهی شاید سال بوسی شو رسمه درسته؟ ها رسمه مثلا چی مثلا از این چیزی میبینیم این همسایه مثلا روز اولی بینیم که مثلا کلاس رو سخت میکنیم و مثلا آشپزی کنیم شوم نهار درست کنیم یاد انشالله آسمان میشال یه شد سلام کنیسش Sana. Neydi tabzaya bal?
تو ذوق داشتم دارم تو آشپزخونه درست کنم اصلا هیچ چیزی مهم نیست. مرج زندگی دست خدایه، باید تسلیم اراده الهی بکنی. خدا خوش بهتر دونه. کاش مجمع همه زیاد حرف نزن. بجی بر مردم داره در بیشتر من مواظب نیفتی. پاش نباید تامر. خداحافظی بود. نه خواهد دارم چند روز درست کنم تا سیلون ببریم، بعد سیلون همه کار انجام بدن، آشپزخونه درستی کنیم. مریوس بیو. چیه؟ مدوسه؟ ها؟ مدوسه؟ ها؟ اچرا جب سوره خیلی ببینیم ماشی تا سلام شوازش کنم. سلام امان بینی. همسایه ها قضا بیارتیم با او گریم تا تا یک
کپسول ریزمون هم تمومه؟ ها این بابا هیچ خالی این دیلاتش آواز کن بشه میرم بوتان بیا نمیام ماما بیا تخت بذار تو ماما امور ایمه تا باید بره امور بینی تا ماشی بریم بیو من بیو که امور را بریم حتی من بیام کپسول هم بردم چه موقع بریم بالزم یه وقت دیگه جای چیزی کنم هست اینشال زن نتام باید چیزی کنم تا دیگه تا بهتونیش نه خون تازه چه بودم خون تا ایت نروز چی سلیم بریم کفس بمونم ماشی تام بیم محمد دم صندوق باز کن Yalla. Simi. Pesane. Te خورم باتا. بیا خیلی بیا از خان اوک نمیشه شکشن سی بوزه تانچی ده آرنگا اوک نمیشه خب یه چیده اگه خیلی بچه خطرناک نبود باید اینه برداریم این بچه رو بشنی هم بالا بیفتن داخل است
بیا بغل آه بیا بغل سلام خوبی؟ چه خبر؟ سلام بیا بغل سلام بیا بغل اصلا خود آقا سلام بابا بیا اصلا بیا من اصلا بابا آیا بریزه بیمت آیا بریزه اصلا بیمت نه بریزه ابوالفضل کنه ابوالفضل کنه بابا بیا بغل بابا وای تا پیل پیل نه پیل یه پیل یه بگوی پیل بیان تا برم دکون برو بریزه بسازه خیلی تا بریزه بمه بریزه آنداز بیادار سته اوانه ایچی حسن ایچی حسن بیا اینه ببوسیش حسن ایچی چیه نازمنه کونه نازمنه آوانه بشه بوس بی آوانه بوس بشه بوس بوسش بزنی ملشه ملشه یه لاستوری بهتر بریم نازمنه خلاص سوگی دارو تخیری آنه دارو چه میخری؟ من لسیش تنجم ها آوا اصلا ده ملشه آقا بزنش ملشه بشه تو زله زیاده ملشه ملشه نه چای نیارش میره دونه بیا بابا بیا بسخن بسه بابا اصلا بیا که بسر کن بابایی عزیز دل بابا ایوی جوارم بابالی حسن بیوتش تا ملی تبلیغ بیو دای خلاص سرما خیرتون نظمه اون جایی میشه اولاش خوش کبی الله بسم الله دردی زنی میکنی خنده وای قرآن به قیامت بی بزرسی نظمه قرآن قیامت بی بزرسی دوی بسم الله قرآن به قیامت بی بزرسی نظمه ایره آبیا ایره نه بیاستی لرکا بانش اصلا یاد میشه شروع کنه الله هدی بسم الله هدی بیا سلام کو بیا بسم الله صح بیا باسه کو بانش اصلا یاد میشه بیا سلام کو بیا ایره الله صل بیا سه گوشی انده میش
Allah. Baş kalkayım ne şey. Abi. Hadi. Bir yapalım. 50. Alhamdulillah. 50. Aşağı Muhammeden Hadi. Ya, Sri Hadi. Çık hadi. Hadi. Güzel. Allahu Subhanallah. سلام Selam. سلام خوبی؟ Donc, c'est dans les gérancito, hein? Hein? Dans les gérancito, tu me regardes plus. Bah, tu خوبی؟ سلام. این غبی از جزارانه ده کنم روی بیام دانه جزاسی Öldü tanıma bir açtı. Bir taktırdı. Hava servan خیلی سرد شد. خون سرد بود. یادا بهتری؟ Ben جون Hava. فرصت زاد یا فرصت زاد Hava. از یا بقیه جون بیا تو میرم. Bu çayı راست میگی. هرچی. سلام. سلام خوش. خوبین سلامت. زحمت چشین سودانه. خیلی خوش. اکرم سلام شاید خوب. سلامتی خوبی؟ دست خوبی؟ سلامت خوبی؟ دست خوبی؟ Bir bal. Benim. Benim. Oyundan sonra mı? Şu oyundan sonra mı? Onun şeker alalım. Yok, Bu da var işte. Siz zahmeti çeşit. سلامتی خوب موافق میشم چند تانی می‌پوشته نه دیگه اصلا
حسن طبعا كنا بغير طبعا كنا بغير نمیشین پیمان نمیشین نمیشین اشترا تعمیر چند روز مراسم خیلی اذیت و بیه شیوان شورو کنی دن از من نیافت یا دست شانی آیا چیه اصلا چیه اصلا چیه دست میوانی شانsı zahmet çeşeyi paylaşın. راحتی پاسی چه کاری بوده؟ تا دست بیایی خراب اون رای زمینه بود دست بیایی خود جانوری هست نازکه قسمت ایده نبیره این بیشترده اون ماختونا البته خوران دوستش باش دمی گوهی چطوری بخیریم بیان داری
داری من نیاز ندارم تا که دست میگه تا دست میگه قسمت نشید نمیشه داستانی تجاویزه حالا بطور منو مردم بخرن دستن کمیت تا بیا اصلا صرفت داز جنوب بیا بیا دوار برای تو بیام من بریم آخه ببین زوجی من نباید در زیر مخه زور پاک چه زور نمی پاکی دست در گلشه همه چشم ما خمو هم باید بریم ما دای خدا زوجی خوش چه دارم میخواب که نادی هیچ در پیش خداوند زنده نیره همه سوگری زنه زحمت چشی نار بردنه بیا قابلی نادی دایی خداوند خوش دامون خوش همون میشه این ما همه مورد ریخواب خراب نستش بعد بیستش بعد بیستش خراب نستش دست میاد بطور منون مردم بخرن بخاطر دلم نسید هیچ کسی که دست میاد شب از روی بزنی بسکنم دست میاد مثلا بیا چه بیرس نکنه همین که سوشی کنم شب توی گل بیا سه صفر بیا سه صفر بخیر شب خیلی من تیم تازه دست بخیر باید شرمانده اگر خواستم زحمت بکشیم خراب باش چی دیگه یلدا یا بین تیم دست میاد چون دست مون نه شما خیالی که خمودی میریم دستتونم بشون دستتونم مثل بشون میده دستتونم مثل اما نه دستتونم بشون خیلی دای نازمنده موقع مدنش اما به این دست نمیشون شما یه قرفت نمون میشه لبوی؟ امار بدی هست نه بیا بیا بزنم بیا بزنم خیلی یه چیزی آوا یه چیزی حسن یادش هم رو یخواد اردوش کسه تا یخواد درس رو بشه خاطر بهتر میخوره اصلا به جمعو نه خیلی نداری برای
Family Bureau. Herkesi de yer. Ve اینو کسی تکنولوژی çalışırsa Hadi. mesela değil. İşaret var. Sıra israf şu tamam. Vamos ficar aqui, nada. Ya. Onu pişirmiş. Yok tapısta da tamam. Bak tapısta. Sabah tapısta tutamıyor. دو بچه یفتیم رو دو بچه های گرز من صبح نورد ابو برش کفه همون شامل صبح اوقات یالا اکرم بعد برام کپسول پر کنم امروز جمعه فکر کنم تعطیل ولی برام تا من واضحه بس 20 صبح اول وقت برام فرش فعلا کانوری خداحافظ یلا کانوری